بننی سی، لک پینی سی، پھر فوار نال پر مارنے سن فوار۔ تے اچھا، روڈ کتھے تک پہنچی ہے جناب؟ بڑے بڑے ہیوی قسم نے پلاٹ لگے ہوئے ہیں۔ جی، او پل تے کافی پلا تھلے۔ پلا تھلے۔ چیک کرو ہاں کہ ڈمپر نا جیک اوپر ہویا ہے اور جیڑی ہے لک روڈ پر بانے لگے نے۔ 5 منٹاں۔ 5 منٹاں چ میرپور۔ قاضی نا جیڑے ساڑے نا چنگیاں گلاں بانے، 5 منٹاں چ میرپور کوئی جائی سکنا، قاضی نا پہنچائی ہونے۔ السلام علیکم، امید ہے کہ سارے بھین بھرا ٹھیک ہوسو۔ تے اج انشاءاللہ اساں جائی رہے ہاں اسلام گڑھ پلا نی اپڈیٹ دینے واسطے، نال سی ڈیم نی صورتحال وی دساں کتنا چڑھنا لگی۔ اس ٹائم اساں موجود ہاں اسلام گڑھ انٹری پوائنٹ پر، جیڑا جانا وے رٹوہا ہریاں برج پر۔ تے اج ساڑے نال رہسو تے انشاءاللہ تساں دسیا جاسی کہ پل نا کم کتھا تک پہنچیا وے۔ رٹوہا ہریاں برج اساں پہنچی ہیں پلے پر۔ تھوڑا سا او بڑے بڑے دور تک پہنچی ہیں گڈیاں، چ جلنے چیک کرنے نال۔ یقیناً کافی دور تک پہنچی گئے۔ اساں انشاءاللہ چیک کرنے آں، زوم کرو۔ تقریباً میرے خیال چ ادھے پلے جی پہنچی چکی ہے۔ السلام علیکم جناب۔ سرکار کیا حال ہے، ٹھیک ہو؟ اچھا، روڈ کتھے تک پہنچی ہے جناب؟ ہاں جی، چلو، ادھ ٹپ ویسے۔ ادھ ٹپ ویسی انشاءاللہ۔ پائی رہے دسن، اتھے بڑے ذمہ دار بندے جلے اچھو ڈیوٹی کرنے، ماشاءاللہ۔ تے انہاں نا آخنا کہ ادھ تک ٹپ ویسی انشاءاللہ۔ تے باقی ایک اور چیز تساں دساں، باقی تساں ایک اور چیز دسی جائے کہ تساں یوٹیوب پر تکنے سو، سوشل میڈیا پر کہ لک پینی لگی ہے، حالانکہ لک نہیں پینی لگی، ایک کمپلیٹلی تیار مٹیریل ہونا ہے، جیڑا مشیناں چ بائی تے تیار کرنے، جس طرح کارپیٹ روڈ تساں تکنے سو، M1 اسلام آباد یا جدھر کدھر بھی، اے او روڈ بننی لگی ہے کہ لک آلی روڈ نہیں بننی لگی ہوئی۔ چیک کرو حالا۔ اے سر کارپیٹ روڈ ہے، دوسری روڈ بالکل بھی نہیں۔ جیڑی اساں نے پرانے زمانے بنی سی، لک پینی سی، پھر فوار نال پر مارنے سن فوار۔ تے باقی تساں تک چیک کرنے سو مشینری وغیرہ لگی ہوئی ہے۔ تے انشاءاللہ بھائی ہوراں بھی دسنے کہ ادھ تک کم ہوئی چکیا ہوا ہے۔ تے انشاءاللہ مزید۔ اچھا استاد جی، کتنی ٹائم لگسی کہ روڈ مکمل ہوئی جاسی، اے دسو ذرا۔ 3 دن ہور ویسن۔ اچھا جی، بھائی ہوراں آخنے تقریباً 3 دن مزید لگسن تے تساں نا جیڑا انتظار ہے ختم ہوئی جاسی۔ تے انشاءاللہ اللہ خیر کرسی، اس طرح وی روڈاں پر چلاسو اپنی گڈیاں، موٹر سائیکل۔ انشاءاللہ جی اللہ خیر کرے، ساڑیاں مشکلاں آسان ہوسن۔ تے سب تو پہلے سارے تکنے لگے بہت مبارکباد، ادھی روڈ مکمل ہوئی گئی ہے۔ تے انشاءاللہ مزید 3 دناں جی استاد ہوراں وی دسنے کہ روڈ مکمل ہوئی جاسی۔ تساں کی مزید وی اپڈیٹ دیساں۔ تے ماڑا دل ہے تھوڑا اگے جلی سی دسیا جائے، اپروں سی نیچے تو ویو دساں کہ کتھا جیاں پہنچے، کتنے پلر تک کم مکمل ہویا۔ جی تساں ایک پلیٹ چیک کیتی ہوسی، جیڑا اس نا پرانا ناں سی، اساں ناں پڑھیا سی حضرت میران شاہ غازی برج، واز میڈ بائی یوسف رضا گیلانی، یعنی کہ 2012 چ اس نا سٹارٹ ہویا اور 2026 چلنا، 24 سال نا عرصہ ہوئی گیا جے پل مکمل نہیں ہویا۔ لیکن چلو دیر سہی درست سہی، انشاءاللہ 4-5 دناں جیاں اس نی روڈ مکمل ہوئی جاسی اور مزید 10-15 دناں جیاں مکمل کمپلیٹ ہوئی جاسی۔ پر اس نا پرانا ناں تساں پتہ نہیں ہوسی، حضرت میران شاہ غازی پل اس نا ناں سی، تے جس نی تاریخ ہے 2012، یعنی کہ 24 سال پرانا پل ہے۔ تے مزید اساں نیچے جلنے آں، اتھاں جیڑا کم ہونا او دسیا جاسی، تے پل نے کتنے تک مکمل ہویا ہوا ہے او اساں دسنے آں۔ آئی جو ساڑے نال۔ اساں ہن نیچے آئی چکے ہاں، اساں پڑھیا سی FWO سائٹ آفس ہریام برج، یعنی کہ اتھا جیڑا بھی اساں پل نے متعلق سامان ہونا، اتھا تیار ہونا، اساں تکنے سو بڑے بڑے ہیوی قسم نے پلاٹ لگے ہوئے ہیں اور بالکل ریڈی ٹو گو، یعنی کہ مشیناں ریڈی نے۔ اور اتھا او چیزاں تیار ہونیاں جیڑیاں اس نے سائٹ والاں سی دسنیاں، اس طرح ظاہر بات ہے سیمنٹ نہیں بنیاں، او سارا مال اتھا تیار ہونا وے، اتھوں ریڈی ہوئی تے اپر جانا، پھر او مستری مزدور جانا سے نال نال فٹنگ کرنے۔ تے باقی چلنے آں پلے نیچے جلی، اس چیک کرساں کہ مشیناں کتھے تک پہنچیاں اور کتنا کم مکمل ہویا۔ ویسے می تے بڑی خوشی ہے، تساں کیا پانے ہو، کتنی خوشی ہوئی رہی ہے تساں کی؟ رہے سو کہ ایہہ جیہڑی پریشانی مصیبت ہے، انشاءاللہ کچھ دناں چ ختم ہونے لگی ہے۔ پریشانی اس وجہ تو ہے کہ کتنا بڑا دریا اور تساں تکنے سو جھول اچھنے لگے۔ اللہ نہ کرے، اللہ نہ کرے اگر کشتی کوئی مسئلہ آئی جانا تے انہاں بندے لائف جیکٹس بھی نہیں لائی۔ لیکن چلو اللہ خیر کرے، کچھ دیہاڑے رہنے لگے تے انشاءاللہ تکنے لگے ہو پلا نے حد تک جیہڑی ہے نا اسفالٹ یا جسی اساں لک آخنے عام زبان وچ پہنچی آئی ہے۔ تے ایک خاص بندہ سی کہ لبھی گیا ہے، جیہڑا بڑا مشہور ہے، تے ہمیشہ کتھا پایا جانا؟ پلا تھلے۔ چیک کرو نا۔ قاضی نا جناب مصروف ہوتا ہے، جلنے آں قاضی نال گپ شپ لانے آں تے پچھنے آں پلا نا کم کتھا تک پہنچیا۔ آئی جاؤ۔ اچھا جی، تکو پورے چکسواری آزاد کشمیر کی پتہ سی کہ قاضی کتھا ہے، قاضی پلا تھلے۔ تے اساں پوڑی کیتا قاضی رہی، جلنے آں گپ شپ لانے قاضی نال۔ السلام علیکم۔ وعلیکم قاضی السلام، صاحب، قاضی صاحب، جناب کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، اللہ پاک۔ قاضی را کتھے ہن؟ قاضی، او پل تے قاضی پلے تھلے۔ پلے تھلے۔ تے قاضی نال گپ لانے، پچھنے کماں متعلق تے باقی قاضی صاحب صحت نی سناؤ، صحت سیٹ ہے؟ اللہ پاک نی۔ اچھا، تکنے لے کہ دسو نا پلاں نا کم کتھے تک پہنچیا؟ چکسواری تساں سپیشل تکنے دوئے بھرا آئے آں، تے قاضی اسیں دسن جناب پلاں نے متعلق۔ پلاں نا کم کتھے جیاں پجیا؟ پل ماشاءاللہ ایہہ سمجھو کہ مکمل ہے۔ مکمل۔ ٹھیک ہے۔ پل پر اس ٹائم ہے جیہڑا لک نا کم جاری ہے، تے مکی اج ویسے انتظار سی اتھا جیاں پجے ہوسن۔ ٹھیک ہے۔ لیکن اتھا جیاں نہیں پجے، تھوڑے جے پنج چھ پلر ہالے پچھے ہیں۔ ٹھیک ہے۔ لک نا کم ہے، لک نے کم تو بعد انہاں لائٹنگ کرنی ہے، لائٹنگ تو بعد چھوٹے موٹے کم ہیں، لیکن انہاں 15 مئی کی 15 مئی کی اوپننگ کرنی ہے۔ انشاءاللہ، اور انشاءاللہ۔ اوپننگ خالی کرنی ہے نے، عوام کی نہیں جان دینا مڑ کے۔ اے زیادتی ہے جی، 15 مئی کی عوام کی نہیں جان دینے، پر چلو پچھنے۔ زیادتی چلو، جتھا اتنا عرصہ سہی ہے زیادتی، اتنا عرصہ ظلم برداشت کیتا، اتھا 2 مہینے کوئی فرق نہیں پینا۔ یعنی کہ 2 مہینے بعد بھی عوام کی کھلسی، کیونکہ جے اسلام کالی روڈ ہے، تساں تکی تے آئے ہو، یا او جیہڑیاں پلیاں بالکل تکیاں نے۔ ڈیمیج نے، کم شم سنا ہونے لا۔ انہاں نے حالت ہی کونی۔ میرپور سائیڈ انہاں روڈ بنانی نال ہی شروع کری دتی ہے۔ ٹھیک ہے۔ لیکن اسلام کالی سائیڈ روڈ نہیں بنتی، جس کی وجہ سے اس کی اوپننگ نہیں ہون لگی۔ 15 مئی تو بعد پھر اس نا باہر کم کرسن۔ باہر کم کرسن۔ ٹھیک ہے۔ عید یا ہو سکنا، عید بعد شروع ہوئے، پھر روڈ نا کم شروع ہوسی 14 اگست کی۔ 14 اگست۔ مڑی پھر اس نی اوپننگ ہوسی۔ اس ویلے عوام واسطے 14 اگست کھلسی، ایہہ گل ہے قاضی جی۔ قاضی نا ڈیٹ دئی اوڑی ہے، مزید پچھنے آں قاضی نوں۔ جی قاضی جی۔ اس ویلے اصل ہے جیہڑی اگے آئی رہے الیکشن۔ الیکشن۔ ٹھیک ہے، الیکشن نا ظاہر گل ہے، پلا نی اوپننگ تے ہونی ہے۔ ٹھیک ہے، مسئلہ ہے وے، ایہہ جیہڑی 15 مئی کی اوپننگ ہے، صرف الیکشن مارے۔ صرف الیکشن مارے۔ باقی کوئی اوپننگ نہیں ہے۔ ٹھیک ہوئی گیا۔ ٹھیک ہے، عوام واسطے کوئی اوپننگ نہیں ہے، تے باقی ماشاءاللہ کمے لحاظ نال آکھاں تے بڑی سپیڈ ہے کم جاری ہے۔ ماشاءاللہ، اور ماشاءاللہ۔ بڑا اچھا کم جاری ہے۔ اچھا قاضی جی، آخری گل دسو کہ جیہڑے چکسواری اسلام گڑھ ڈڈیال دے بندے، انہاں کی کتنی سہولت ہوسی اس پل نی، کیا فائدہ ہوسی؟ کسے فائدہ ہی ہویا نا؟ پل نی سہولت کیا ہوسی؟ تساں کل نہیں پڑھیا جیہڑی منظوریاں ہوئیاں روڈاں نی؟ اساں ذرا عوام کی دسنا چاہنے آں، تساں نہیں، اپنے تساں او روڈاں نی منظوری پڑھی ہے کونی؟ جی، جی، پڑھی ہے، بالکل۔ پڑھی ہے؟ جی، جی۔ کیہڑی کیہڑی روڈ منظور ہوئی ہے؟ قاضی نے روڈاں متعلق دسنے۔ ایک منٹ جی، ایک منٹ۔ سٹاپ کر۔ اے فائدہ تساں پل نا پچھیا، میں تاں تو بان لگا۔ ٹھیک۔ ٹھیک ہے، پل نا فائدہ تساں پچھیا، میں اے چیز بان لگا کہ پل نا فائدہ کتنا سہی، تے ویسے ہی پہلے فائدہ سی۔ ٹھیک۔ اے تو پروں والا، کیاں کہ تھوڑا جا بریک ہے۔ اچھا جی، قاضی نا کوئی گڑھ تا چکسواری 26 کلومیٹر منظور ہوئی چکی ہے جی۔ سب تو پہلے تو تکنے سننے نے کہ بہوں مبارکباد۔ مزید قاضی ہوراں کولوں پچھنے کیونکہ بہتر جاننے بڑے بھرا۔ نہیں، بہتر جاننے آں کہ اے رٹھوا ریاں پل کی کوئی روڈ اساں کی دیسن۔ اچھا، روڈ دیسن۔ روڈ دیسن ساری سہولت واسطے۔ ٹھیک، ٹھیک۔ چکسواری واسطے اتھے وچ لکھے آ، ٹھیک ہے۔ ماشاءاللہ جی۔ اے تساں بان لگا، ویسے ہی اگر اساں کی لنک روڈ نہ لبھے یا پہلی گل ہے، ساڑا حق ہے، لبھنی چاہیے۔ انشاءاللہ جی، نہ ہی لبھے تے اس پل نا نہ ہونے نال اساں کی بہت زیادہ فائدہ جے اتھے دھکے کھانے سن۔ بالکل، بالکل۔ اساں ادھے گھنٹے گھر ہونے آں، اے انشاءاللہ۔ نیچے اچھنے آں تے جس وچ تھوڑا ٹائم لگنا۔ جی۔ اپروں اپروں 5 منٹاں میرپور ہونے۔ 5 منٹاں چ میرپور۔ قاضی ہوراں جیہڑے ساڑے نال چنگیاں گلاں پانے، 5 منٹاں چ میرپور کوئی جائی سکنا؟ قاضی ہوراں پہنچائی اوڑیا جی۔ انشاءاللہ اللہ خیر کرے۔ اسلام گڑھ تو 5 منٹ سا ٹائم رکھتا جی سکنا۔ انشاءاللہ جی، قاضی تا میں دوئے بھرا جاساں تے 5 منٹاں میرپور پہنچی دساں۔ اللہ نے۔ باقی اللہ خیر کرے، قاضی ہوراں کول اجازت کرنے آں، اللہ سوہنے نے حوالے، دعا چ یاد رکھے۔ تے نیکسٹ اپڈیٹ انشاءاللہ قاضی ہوراں نال دیساں۔ اللہ خیر کرے، اللہ سوہنے نے حوالے۔